گزارش کریساں جناب ڈاکٹر شاہد مسعود صاحب کوں کہ او تشریف گھن آون، ایں پروگرام دے کنوینر ہن اور او مہمانان گرامی کوں welcome آکھن۔ جناب ڈاکٹر شاہد مسعود صاحب۔ محترم جناب اعجاز احمد قریشی صاحب، پیٹرن ان چیف گندھارا ہندکو بورڈ، محترم ڈاکٹر عدنان گل صاحب، محترم ڈاکٹر صلاح الدین صاحب، میݙے سارے وطنی بھراؤ، معزز خواتین و حضرات، السلام علیکم۔ میں بحیثیت کنوینر ݙیرے دے وچ پہلی سرائیکی ہندکو کانفرنس دے وچ تساں ساراں کوں خوش آمدید آکھداں۔ ست بسم اللہ، جی آیاں نوں، ہر دم آؤ۔ اڄ ہک تاریخی ݙینہہ ہے کہ اساں ݙیرے دے وچ، اپݨے وطن دے وچ، اپݨی ماں ٻولی دے متعلق ہک کانفرنس کریندے پئے ہیں، جیندا موضوع صرف زبان، ادب تے ثقافت ہے۔ کہیں قسم دے تعصب کول ہٹ کے انہاں ساراں دا جیڑھا واحد رشتہ ہے، ہر شے کول بالاتر تھی کے او ہک اپݨی وطن ٻولی تے اوندے نال انہاں دی محبت تے اپݨی ثقافت دے نال انہاں دا پیار ہے۔ ایں کانفرنس دے وچ اساں کوشش کیتی ہے کہ اپݨے ادب تے ثقافت دے سارے رنگ پیش کروں۔ ایندے وچ سارے ادیب، دانشور تے لکھاری زبان، ثقافت تے ریت رواج دے مختلف رنگاں دے اتے مقالے پیش کریسن۔ پچھلے ٹائم ہک عظیم الشان سرائیکی ہندکو مشاعرہ وی ہوسی تے رات کوں کھاݨے دے بعد وطن دی مٹی دی خوشبو گھدی ہوئی لوک موسیقی دی محفل وی تھیسی۔ ایں کانفرنس دے وچ ݙیرے دے نامور آرٹسٹ تے مصوراں دی تصویری نمائش وی لئی ڳئی ہے، جیڑھی ݙوہاں پاسوں گیلری دے وچ لڳی ہوئی ہے۔ تے اساں اے وی کوشش کیتی ہے کہ ݙیرے دے ادیب تے لکھاری حضرات نے جیڑھے کتاباں لکھین، جنہاں دے وچوں اکثر ملکی سطح دے اتے ایوارڈ یافتہ رائٹر ہن تے ایوارڈ یافتہ کتاباں ہن، اساں انہاں دے کتاباں دی نمائش وی رکھی ہے۔ کھاوݨ پیوݨ وی ہوسی تے اڄ جیڑھے خوشی، مسرت تے محبت تے دوستی دے رنگ ہن، اللہ میݙے وطن کوں سارا انہاں رنگاں دے نال آباد رکھے۔ میں اعجاز احمد قریشی صاحب جیڑھے ایں دھرتی دے نامور فرزند ہن، انہاں دا وی شکر گزار ہاں کہ انہاں نے ݙیرے دے ایں کانفرنس دا اہتمام کیتے۔ ڈاکٹر عدنان گل صاحب تے گندھارا ہندکو بورڈ دے سارے اراکین، جنہاں دی سعی تے سرپرستی دے وچ اے کانفرنس ممکن تھئی ہے، انہاں ساراں کوں میں ݙیرے دی زمین تے آوݨ تے خوش آمدید آکھداں۔ میں تساں ساراں دا ٻہوں مشکور ہاں۔ معزز خواتین و حضرات، تساں تشریف گھن آئے وے تے میکوں امید ہے کہ تہاݙا اے ݙینہہ ساݙے نال انشاءاللہ ہک محبت بھرا یادگار بݨسی۔ آخر تے میں ݙیرہ دے علم دوست کمشنر جناب مشتاق جدون صاحب دا وی ممنون ہاں کہ انہاں ساݙے نال پورا تعاون کیتا ایں کانفرنس دے اتے، شرکت کیتی نے، سرپرستی وی کیتی نے، تے ایندے نال ساݙے نال انہاں نے رات دے کھاݨے دے وچ ہی اڄ انہاں دے طرفوں او پیش کریسن سارے مہماناں دی خدمت وچ۔ میں ہک دفعہ ولا توں ساراں دا شکر گزار ہاں۔ اللہ ساݙے وطن کوں آباد رکھے، شاد رکھے، تے اے خوشیاں دے رنگ اتھائیں ہمیشہ بکھردے رہن۔ خدا تہاݙے ساراں کوں اپݨی امان تے اپݨے سائے چ رکھے۔ ٻہوں مہربانی۔